السلام علیکم جی، میں عدنان خان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عدنان خان ولاگ۔ اڄ دا ساݙا جیڑھا ولاگ ہئی، او ہے اسپیشل میݙا بھتیجا ہے، چھوٹا بھائی دا بیٹا ہے۔ انہاں اساں ختنہ کریندے پئے ہیں، جیکوں اساں سرائیکی آہدے ہیں، سنت ٻلھیندے پئے ہیں اساں کوں۔ تاں پلائی صاحب آ ڳئن، ڈاکٹر بخت علی صاحب آف کچے پکے توں، بلوچ بھرا ہن ساݙے۔ تے پلائی ہن، اللہ خیر کرے، اللہ پاک انہیں کوں۔ تاں اساں اپݨے چھوٹے ببر شیر کوں سنت ٻلھیندے پئے ہیں، چھوٹے جی کوں چھوٹے پیشاب دی تکلیف ہے، جس وجہ توں اوکوں جلدی اساں سنت ٻلھیندے پئے ہیں ایں واسطے، تاکہ اڳتے واسطے جیڑھا وݙا تھیوے، اوکوں کوئی پتہ ہی نہ ہووے کیا تھیا ہے میݙے نال۔ تاں اے او مسئلہ جیڑھا ہر جوان نال چھوٹے لا تھیندے۔ تاں امید کرینداں کہ تساں وی، ہاں، کجھ یاد ہے تہاکوں بھائی جان؟ ٻیا امید کرینداں خیر عافیت دے نال ہوسو، ٹھیک ٹھاک ہوسو۔ تاں ویڈیو شروع کرݨ توں پہلے چھوٹی جہی ریکویسٹ ہے کہ میݙے چینل کوں لائک، سبسکرائب کریسو، نال دوستیں دے شیئر کریسو، اور ہاں، گھنٹی دے بٹن کوں لازمی دبیسو تاکہ ہر آوݨ والی ویڈیو میݙی بآسانی تہاݙے تک پہنچ آوے۔ اور امید کرینداں کہ میݙے چینل کوں لازمی سبسکرائب کریسو اور دوستیں دے نال وی شیئر کریسو۔ یار، تہاݙی ہک چھوٹی جہی سپورٹ ساݙے واسطے ہک ٻہوں وݙا اعزاز بݨ ویندے۔ آؤ اڳتے کریندے ہیں شروع، ویڈیو ݙیہدے ہیں انشاءاللہ۔ اللہ تہاکوں اپݨے حفظ و امان دے وچ رکھے۔ جوان ساݙا ٻہوں زیادہ روندا پیا ہئی، اے چاتی ٻیٹھے جیڑھا میݙا چاچا ہے، چھوٹا چاچا۔ والد صاحب ہوݨی ترائے بھرا ہن۔ والد صاحب ڈیتھ توں بعد ہک چاچا دبئی ہے، ٻیا چاچا اے ہے۔ میکوں آکھے نا توں چا، میں آکھیا میکوں تاں ݙر لڳدے، میں تاں نہیں چاندا۔ نکا جیہا ٻال ہے، میں آکھیا میں کیویں چاواں اوکوں؟ ول پروں نال کھڑ کے میں ݙٹھے میں کھڑا۔ ول میں اوکوں چپ کرویندا رہ ڳیا۔ میں آکھیا توں چپ کر، اساں انہیں دے کولوں بدلہ گھنسوں۔ بس ول کیا تھیوݨا، 2 منٹ کم تمام تھی ڳیا ہوندا۔ اوکوں سنت ٻلھا گھدے سے۔ بس ول چاچے حوصلہ ٻدھے، چاچے چاتے، نال ٻال ہن، او ݙیہدے رہ ڳئن۔ جنہیں پہاڑ گزرے کھڑے ہن، چھوٹے لا دا انہاں کوں اپݨا بچپن یاد آ ڳئے۔ تے بس ول کیا آکھاں تہاکوں۔ ول سنت ٻلھاوݨ کولوں پہلے ڳیاں میں انہیں پیو دو دکان تے، میڈیکل سٹور تے۔ میں کہیا تیݙے پتر کوں میں سنت ٻلھویندا پیاں۔ آہدے خیر ہے، چیتا نکل ڳئے؟ میں کہیا ہولا ہتھ رکھ۔ میں کہیا تیکوں ہݨ اتھیں کیا پکڑ کے ایہو کریساں، تیکوں چا ٻلھویساں۔ بس ول کیا آکھݨا ہئی۔ آہدے کاکا مالک ہیوے۔ وݙے جو ہیوے ول آ کے ٻیٹھے جو ہیوے ول تساں جیویں کرو کرو چا۔ بس ول میں پلائی کوں سݙی آیا۔ جیلے پلائی کوں سݙ کے آیا، اڳوں جوان تیار ہئی گھوٹ بݨݨ کیتے۔ اوکوں پتہ کائنا گھوٹ کیویں بݨدا پیاں۔ اساں اڄ ول اے بھی شادی چا کیتی ہے اڄ۔ مسلمان کر چھوڑے سے اوکوں۔ تاں ول اساں ڳئے نے وݙے چاچے کولوں، او کولوں پچھے سے، او آکھیا حالی گرمی ہے۔ میں آکھیا سئیں اوکوں تکلیف ہے، چلو آکھیا ول مالک کھڑے وے۔ بس جݙو کݙو ول اجازت مل پئی ہے۔ بس ول اوکوں میݙا ارادہ تاں ہئی بھئی شادی کریساں ایندی، دھوم دھام نال کوئی جھمر شمر مریسوں، کوئی ڈھول شول وڄویسوں۔ کوئی سݨے سݨے یا بھئی فاخر دبئی توں آندا پئے ول اوکوں سݙوں ہا ایندی شادی تے، لیکن ساݙا او خواب پورا نہیں تھیا۔ اساں بس ول او فاخر بھائی جیلے آسی انشاءاللہ ول اساں اوکوں ایویں سݙیسوں۔ تاں اللہ خیر کرے انشاءاللہ، ڈی جی خان والے ساݙے بھرا ہن۔ تاں ایں شادی تے اساں فاخر کوں نہیں سݙ سڳے، انشاءاللہ اڳلی شادی تے چھوٹے بھائی دی شادی جیلے کریساں ول میں اوکوں سݙیساں انشاءاللہ۔ ویسے وی اوکوں سݙیساں۔ تاں میں ول ول آکھساں اپݨے دوستاں کوں، میݙے چینل کوں لائک we کرو، سبسکرائب وی کرو، نال دوستاں تے وی شیئر کرو۔ گھنٹی دا بٹن لازمی دبائے، گھنٹی دا۔ جیلے گھنٹی والا بٹن دبیندے ہو نا، ساکوں حوصلہ افزائی تھیندی ہے ساݙی۔ تے ول ساݙی ساریں کولوں پہلے جیڑھے اساں ویڈیو اپلوڈ کریں نا، ساریں کولوں پہلے تہاݙے تک آندی ہے۔ ݙٹھے وے کیا تھئے جوان نال؟ پہلے ہی بلیڈ نال کٹ گھدی ہے۔ تاں جوان روندے روندے ہک دفعہ تاں ٻݙ ڳئے، لیکن میں چپ کرویندا رہ ڳیاں۔ امید ہے جو تہاکوں اے ویڈیو پسند آئی ہوسی۔ کیویں ہے ویڈیو؟ ولاگ تاں صحیح کائنی بݨیا کیونکہ میݙے کولوں موبائل اوترا جیہاں ہئی، رزلٹ صحیح کائنی۔ او سوچیندا وداں میں موبائل کتھوں گھناں؟ اتھاؤں منگاواں، پاکستان وچوں گھناں یا دبئی وچوں منگواواں؟ والد دا خیال ہے بھئی اتھاں پیسے آپ کوں بھرݨے پوسن۔ بھائی کھڑے دبئی، چاچا کھڑے، بھئی ہنہاں کوں آکھاں گھن کے بھیج ݙیون۔ ایں واسطے حالی چپ کیتی ٻیٹھا۔ اے ہݨ جوان لیندا پئے اتوں ٹنچر بزنکو۔ اے ایسی بے دوائی ہے کہ ہک دفعہ تاں بندے کوں جیڑھا تکڑا ہے، بہادر ہے، اوکوں نا ہوش بھلوا ݙیندی ہے۔ میں اوکوں آکھیا، میں کجھ ٻئی دی پٹی کر، آہدے کینا ڈاکٹر صاحب، اے 2 منٹ تک چمبڑسی، اوندے بعد سیٹ تھی ویندی۔ بس انہاں او درد ہک پاسے، جیڑھی پٹی کیتی ہے، اوندا درد ہک پاسے تھئے۔ تاں دعا کرائے کہ اللہ پاک میݙے ببر شیر بھتریجے کوں لمبی صحت آلی زندگی عطا فرماوے، سکھ صحت ݙیوے۔ ٻیا ہوں خیریت وے، ٹھیک وے۔ اے ہݨ پلٹی نہ، پٹی ولٹے نہ پئے جوان۔ ݙیہدے پئے ہیں۔ تے ول ایندا اپݨا ہک ٹک ٹاکر وی ہے ڈاکٹر صاحب۔ ایندا ٹک ٹاک اکاؤنٹ ہے باسط، ڈاکٹر بخت علی 1214۔ او آخر میں او وچ ݙتی ہے ویڈیو انہاں دی۔ او وی ݙسیندے پئن کہ میݙا اے اکاؤنٹ ہے۔ تاں ڈاکٹر بخت علی صاحب کوں وی کمنٹس کریسو ٹک ٹاک دے اتے۔ تے انہیں دا اگر کوئی سُنا شُنا ٻلہاوݨا ہووے تاں ول انہیں ساݙے گھنسو، انہیں دا ٹک ٹاک اکاؤنٹ تے انہیں the number تہاکوں مل ویسی۔ ٹھیک ہے نا بھائی جان؟ ہاں، اللہ خیر کرے انشاءاللہ۔ بس، بس جانی، بس۔ ولوں پٹی ولیٹی ہے، ول میں چا کے گھر بھڄ ڳیا۔ ول کوں پکھے تے سمائے می۔ اے ہن سئیں ڈاکٹر بخت علی سارے ڈاکٹر صاحب ہن، انہاں دا اپݨا اکاؤنٹ ہے۔ پلیز باسط علی خان صاحب۔ ڈاکٹر بخت علی خان صاحب، معذرت نال۔ ساݙے بلوچ بھرا ہن، الحمدللہ ساݙے فخر ہن۔ اور بھائی ہونی ٹک ٹاک تے وی کم کرن ہن۔ کیا ناں ہے سر ٹک ٹاک؟ ڈاکٹر بخت علی 1214۔ ڈاکٹر بخت علی 1214۔